پر مون کان ڪو به نه ٿو بچي سگهي. عقابي اکيون ڏنيون اٿم مولا. پوڙهي، ائين گهوري ڇو پئي ڏسين؟ مون کي ڪوانه سڃاڻين ڇا؟ آئون توهان جو پراڻو خادم زرياب آهيان، زرياب. ڇڏ ابا ٻين ڳالهين کي. هل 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 اچ ويهه اچي چانهه پي. هينئر هينئر ته ڪاڙهي اٿم. اچ پٽ. پوڙهي، مان ويهڻ لاء نه آيو آهيان. ويهڻ جي لاء ٻيون به گهڻيون سهڻيون جايون آهن. رڳو کيسا نوٽن سان ڀريل هجن، کيسا نوٽن سان. ڪيئن شگفته جاني؟ تنهنجي ايڏي همت ٽڪن تي وڪاڻ. منشي! ڇڏو مون کي! مان هن کي گولي هڻي ڇڏيندس. ڇڏ مون کي! اهو ٻلين وانگي ڇا ٿا ڏسو؟ سڃاڻو نٿا ڇا مون کي؟ مان زرياب خان آهيان، زرياب خان. جهمٽو، ياد رک، توکي ڏسي رهندوسانء. توکي ائين ڇڏيندس ڪونه ڪو. هاڻي جيل جي تياري ڪر، جيل جي تياري ڪر. ڪڏهن ڪنهن جاء جا پوڙهي ڏسين ڇا پئي؟ پنهنجا ٽپڙ ٻڌڻ شروع ڪر. چوويهن ڪلاڪن ۾ هي گهر خالي گهرجي. اهو حاجي صاحب جو نياپو کڻي آيو هوس. هاڻي ڪوئي بهانو نه هلندو. حاجي صاحب سڀاڻي پاڻ ايندو توهان کان صحيح وٺڻ. هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏيو. حاجي صاحب کي شرافت سان صحيح ڪري ڏجو. جيڪڏهن نه ته پوء اسان جي ماڻهن جي خبر اٿو نه؟ تنهنجي هن جهمٽوء کي ڪوئي وانگر چٿ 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 ختم ڪري ڇڏيندئي. اسان جا ماڻهو چڱن ڀلن جي بولتي بند ڪري ڇڏيندا آهن. هي جهمٽو ڪهڙي شيء آ؟ پوليس ته حاجي صاحب جي کيسي ۾ آ، کيسي ۾. چئن ڪلاڪن ۾ جهمٽو توکي جيڪڏهن جيل اندر بند نه ڪرايم نه، پوء منهنجو نالو به منشي زرياب نه ٿئي. اڙي هل، مان ته چوانء نڪر هتان، هتي گولي نه هڻين. هل. تڏهن مان مون کي ڇڏ ته وڃي ڪي ماڻهو هتي ماري پوري ڇڏيانس. اڙي باسي غريب ماڻهو کي ته ڪيئن.